ڪير جوان آهين؟ نالو توکي پوء ٿو ٻڌايان. پهريون مون کي اهو ٻڌاء ته هي مال ڪهڙي ڳوٺ جو آ؟ هي ميهر خان جي ڳوٺ جو مال آ. برابر. مون ٻڌو آ ته ڪچي ۾ ميهر خان جي ڳوٺ جون ڀٽاريون ڪنهن وٽ به ڪونهن، پر آهن سڀ چوريء جون. ميهر خان جي ڳوٺ جا ڀلا سڀ چور هو ڇا؟ اسان کي چور چوڻ وارا تون ڪير آن؟ مان ڏاتو آهيان ڏاتو. ٻڌو اٿئي نه نانء منهنجو؟ اڙي ها ها خبر آ تون نالي وارو چور آهين. ۽ اهو به ٻڌو هوندي ته ڏاتو ڏهيسر آ ۽ ڏهيسر ڏينهن ڏٺي جو مينهون پار ڪاهي ويندو. هي مال ڪو نڌڻڪو آ ڇا؟ نڌڻڪو ته مال اسان جو به ڪونهي ڪو. توهان رات جو چوري ڪئي هئي ۽ مان ڏينهن ڏٺي جو سرعام چوري ڪيو ويندس. مٿو ڦريو اٿئي ڏاتو. مون کي رڳو اهو ٻڌاء ته مينهون ائين ڪاهي هليو وڃان يا منهنجي هٿان بڇڙو ٿي پوء مال ڪاهڻ ڏيندين؟ تون مال کي هٿ لائي ڏيکار. هل جهوٽو. معنيٰ ته تو وٽ به لٺ آهي. باقي منهنجا هٿ خالي آهن ڇا؟ هاڻي ائين ڪر جو اها لٺڙي کڻي ڀڄندو وڃي واهور کي ڪٺي ڪر ۽ ٻڌائين ته ڏاتو مينهون پار ڪاهي ويو ۽ اهو به نياپو ڏجائين ته ڪچي ۾ ڪنڌار برابر رهن ٿا پر پڳدار پڪي تي رهن ٿا. مون کي ماري پوء ڀلي ڪاهي وڃ. معنيٰ ته نه مڙندين. سٺو اٿئي ته ڪن ڇٻا ڪري هليو وڃ، نه ته ڏاتوء هٿان ڏانگارجي ويندين. بيهه ڀلا توکي ڏسايان تنهنجي دليري. ڏٺئي نه ڏاتوء جي ڏهيسرائپ. اي ميهوڙي ميهار تنهنجون ٻيلي ۾، هو ميهوڙي ميهار تنهنجون ٻيلي ۾. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.